ሻሎም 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 ኣብ ርሑቕን ቀረባን ኩንኩም መደብ ንኣፍልጦ ትከታተሉ ዘለኹም ዝኸበርኩምን ዝኸበርክንን ኣብ ናይ ሎሚ መደብ ንኣፍልጦ ክልተ ብዛዕባ ዓመፅ ዘጋጠመ ኢና ሒዝናልኩም ቀሪብና ዘለና ክልተ ዛንታ ሒዝናልኩም ቀሪብና ኣለና። እዚ ዛንታ ሓቀኛ ፍፃሜ ዘጋጠመ እዩ። ምንጪ ካበይ ምዃኑ እውን ጠቂስናዮ ኣለና። እዚ ናይ ዓመፅ ጥራይ ዘይኮነ እውን ጠንቂ ደቂ ተባዕትዮ ኣብ ዓመፅ ክወድቁ እንታይ እዩ ኣብ ከምኡ ዝፀርዎም ወይ እውን ዓመፅ ከ ብኸመይ እዩ እንታይ ሳዕብን ከምፅእ ክእል ትምህርቲ ንክኸውን ንኣፍልጡ ንክኸውን ሒዝናልኩም ቀሪብና ኣለና። እዚ ፅሑፍ እዚ ብሓውና ራእይ ዝተዳለወ እዩ። ሰናይ ምክታል። ኣብ ኦሃዮ ኣሜሪካ ምስ ኣዲኡ ዝነብር ወዲ 34 ዓመት መንእሰይ ዝሓለፈ ዓመት ንኣዴኻ ዓሚፅካ ተባሂሉ ተኸሲሱ ናብ ቤት ፍርዲ ኣብ ዝቐረበሉ እዋን እቲ ኩነታት ደቂሱ ንከሎ ከይተረድኡ ከም ዝፈፀሞ ንቤት ፍርዲ ገሊጹ ነይሩ። እዚ ቲሞቲ ዝተባሃለ መንእሰይ ብለይቲ ብድቅሰይ እንከለኹ ናይ ምንቅስቓስ ፀገም ስለ ዘለኒአ ከይተረዳእኒ ፈፂሙዮ ብምባል ነታ ጓል 58 ዓመት ኣዲኡ ከጥንሳ ከም ዝኽኣለ ጥርዓኑ ኣቕሪቡ። ብኻልእ ኣዘራርባ ሃተፍተፍ ኢለ የ እምበር እናተረዳእኒ ኣይኮንኩን ኣጥኒሰያ ክብል ይደልዩ። ኣዲኡ ወይዘሮ ሱዛን ብለይቲ ደቂሳን ከላ ካብ ወዳ ከም ዝጠነሰት ናብ ሕክምና ከይዳ ምርምራ ምስ ገበረት እያ ፈሊጣ። በዓል ቤታ ቅድሚ 10 ዓመት ካብ ዝመውት ዝኾነ ፆታዊ ርክብ ፈፂማ ከም ዘይትፈልጥ ዝገለፀት ሱዛን ብዛዕባ ወዳ ዘለዋ ትዕዝብቲ ንቤት ፍርዲ ክትገልፅ ንከላ እናነበዐት ከም ዘትብል። ቲሞቲ ካብ ቁልዕነት ኣትሒዙ ፅልማት ክፈርሕ መዓት እዩ። ስለዝኾነ ለይቲ ለይቲ ኩሉ ግዜ ምሳኤ ዝሕድሮ ነይረ። ኣብዛ ለይቲ እዚኣ ግን ካብ ጥፅቢት ንላዕሊ ኣጋጢሙ። ንቲሞቲ ወደይ ከም ወደይ ብጣዕሚ እየ ዝፈትዎ። እንተኾነ ግን ኣብ ልዕለይ ዓቆኑ ዝሓለፈ ፆታዊ ኣንፈት ከርእየኒ ካብ ዝጅምር ነዊሕ ኣቕፂሩ ነይሩ። ደኒነ እናሓፀብኩ ብድሕረይ መፅኡ ዝፃወት እናመሰለ ኣጥባተይ መሓዝ፣ ኣብ ሻወር እናተሓፀብኩ ሃንደበት መጋረጃ ክፊቱ ጥራይ ነብሰይ ምርኣይ፣ ንኽስቱመይ ኣብ ቅድመይ ኣልዒሉ ምሽታት ገለ ካፍቲ ብተደጋጋሚ ዘዘውትሮ ተግባራት እዮም ትብል ቲሞቲ። እዚ ኩነታት ኣብ ዘጋጥመሉ እዋን ስራሕ ኣልቦ ከም ዝነበረን ካብ ግዜ ቁልዕነቱ ኣትሒዙ ክሳብቲ እዋን ማለት ወዲ 34 ዓመት ክሳብ ዝኸውን ኣብ ናይ ስድርኡ ገዛ ከም ዝፀንሐ ተፈሊጡሎ። ኣብ ናይ ማሕበራዊ ገጻት ናቱ ፌስቡክ ይኹን ኢንስትግራም ብብዝሒ ኣብ ዓራት ኣብ ጎድኒ ዝደቀሰት ኣዲኡ ኮይኑ ዝተሳኣሎም ንፆታዊ ርክብ ዝዕድሙ ስእልታት ናይ ኣዲኡ ክዳን እናቀየረት ወይ ኣብ ሻወርን ከላ ዝወስዶም ስእልታት ይዝርግሕ ከም ዝነበረ እውን ድሕሩ ተረጋጊጹሎ። እዛ ጓል 58 ዓመት ዝኾነት ኣደ ነቲ ብሕማቕ ኣጋጣሚ ዝተጠንሰ ዕሸል እቲ ዕሸል ዝኾነ ሓጢኣት የብሉን ብምባል ወዳ ብዝፈጠሮ ጌጋ እቲ ዕሸል ግዳይ ክኸውን ኣይግባአን ብምባል ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ብሰናይ ፍቓዳ ወሊዳቶላ። ተቐዳሚት ዜና እዚኣ ትመስል። ናፍታ ካልኣይቲ ክንሰግር። ጓል 7 ዓመት ህፃን ዝዓመፀ ሰብኣይ ብሕማም ካንሰር ዝሳቐ ሳምፔሪ ዝተባሃለ ወዲ 56 ዓመት ሰብኣይ ኣብ ከተማ ሲድኒ ኣውስትራልያ ንሓንቲ ጓል 7 ዓመት ምዕማፁ ከድሕንዋ ንዝመፁ ብኻራ ምውግኡን ንማዕከናት ዜና ኣብ ዝሰሙን እዚ ከዛርብ ቀኒ ኣሎ። እዚ ነዚ ጨካን ዓመፅ ዘካየደ ሰብኣይ ምስ ኣዲኣ ኣብ መሳዕሳዒ እስቱድዮ ዝነበረት ቆልዓ ተሓቢኡ ካብቲ ቦታ መንጢሉ ብምውሳድ እዩ ናብ ናይ ደቂ ተባዕትዮ ሽቓቐ እትዋ። ድሕሪ ነዊሕ ኮለል ኣብቲ ሽቓቕ ከም ዘእተዋ ዝፈለጠት ኣደ ናይታ ቆልዓ ናይ ዓቕሊ ፅበት ነቲ ማዕፆ ናይቲ ሽቓቕ ክትሰብሮ ዝከኣላ እኳ እንተፃዕረት ክሰልጣ ኣይከኣለን። እዚ ኣብ ሕዳር ዝተፈፀመ ናይ ካራ ምፍራሕ ዝተሓወሶ 4 ደቃይቕ ዝወሰደ ዓመፅ ኣብዚ ሰሙን እዚኡ መስርሕ ፍርዲ ተኻይድሉን ዝርዝራዊ ሓበሬታ ናብ ህዝቢ ቁልዕ ኮይኑ ነዚ ዘስካሕክሕ ዓመፅ ዝፈፀመ ሰብኣይ ኣብ ሲድኒ ዝተኻየደ ፍርዲ መሰረት ንሕልፈት ከም ዝተፈርደ ተሓቢሩ። እዚ ኣብ ልዕሊ ናይ መባእታ ትምህርቲ ትከታተል ቆልዓ ዝተፈፀመ መጥቃዕትን ፆታዊ ዓመፅን ንወለዲ ዘባህርር ፍፃመ ምንባሩ ሓደ ፓውል ኮነል ዝተባሃለ ፈራዲ ይዛረብ። ናፍቲ ቤት ፍርዲ ዝተዋህበ ሓበሬታ ከም ዘንፅሮ ገፃ ብጉስቲ ሃሪሙ ብኻራ ኣፈራሪሑ ኣብ ክሳዳ ገመድ ኣሲሩ ጉንቦ ኢዳ ኣጣሚሩ ብምእሳሪው ን4 ደቂቓ ኣብ ሽቓቐ እትዩ ዓሚፅዋ።
افتن قداموت 4 دقيقه فرقان زنبره فتصامي باعلو بموبايلو كم زقدحو تغليصلو ازي انها تغبره افتا ادراش ناي مسعسعي سلطنا زوستو زنبورو ولدي مدفع مسفلطو ازيوم تشغرو كلهم او زنبورو ببعقمم كدلي وادما توافرو افشقا مهلاوا مسفلطو نيت معصنا شقاق بحيلي يدفوني هارموم نيروم نوتوم كغلغلوا زفتنو زنبورو نيغليوم بخرا نهارم مقراب كولوم يفتن نبره ادي كابت سيطان عسير وز نبره ارمين كتغلغلا ختمنطلوكوا انت دليت بخرا ايدا هارما قال حما قريو كغلغلا زفتن ابو قال غوال دما اب كبدو بخرا توغ قال نز تغبار كصاورو زي قالو من اسي باهاند بت مصيو رؤسو مس مندق اغاچيو كسادو حانيقو بموصا نتیز نبره کرکر واج واج تا دو ابلو نزا اب افموت نبره تقلعا نتوم بخرا زهر رموز نبرو کدحنواز فتون سبات نمدحان بتبعت مستسب اي زگاتمه زگاتمه من اسي كابيت فردي تا ختمان اب مگاب ايا زو علي حزبن لعلاد ناوت رخيبلو ازي نز صتاو عمت زفصمه سب اي قدم حجي بعسرته زخون صتاو عمت تخسيسو ابيت فرد خمس قربن سلسته كابزي مستعد عدمه استحاز مخانو ميروش سبها لمعكن زينا يجلص اتو سامبيري بزي كازي قال ان صتاو ركب زعدمن زنفتن بتدغاغامي ناي تليفون صاو عيد سلاز غبره شو حتى جيت تخسيسو نابيت فرد قريب يوم تطابقي از غبنينا طنق ناي زفصامي مسحاشيش استحاز من بارو كحبر كوانت فتنه كابيت فردغن تقبالنا تركب اي كالن بعلو فتصام زغبن دما ابيت فردي اب مغاب اي قريبو بسنك حلوف ولفي حشيش عمره سيته زفصم كو غبن بمبال يقريتا حتت فتينو انت خوني لا على وايدانيا ات بيت فردي اتمت قعتي قيد بتخن مزمزان ابل علم منبارو مس ناي سامبيري ناي عامتات مس حشيش تحاز غبنات مقصلتا مخانو بمحباريو فردي وسينولو ات دانيا نغداي ناي زعامت زخونت قلعا كافتو وريدوا زلو غزياو شجرات نلعلي اب سنا امراوي كنتات عدماء ملو ازخيد رعد خفتر كم زغلن اتي سنبادة اب نفس وكف شقاق اب تتقومو اللي جيزي انا تقلقل ديك اسكغل اخم زغلن فسقاتو يقلز سام بياري اب زقوانزي بحمام كانسر لب انا تساقي اب حكم انا مكتال ايقبرو للو فرد ديحري مسمعو كاب زي حمام كانسر كتحاوي تدلو تبايلو مستحاتته اي دلنيه بمبال تسفا زي بولو ملس خمزهابه اي بي سي استبهالي مربي بحبريتا صحي فلو عمل ستحت عدمي بوزح جيزي يرئن ايزربو لنكوان تخوني كامدو عينة تاقات اميقن بوزح زرئي كونن بحافشا زخون عينة تسوتاوي يخون كالا عينة عمل قبل علي زخون عينة سب مالت تحت عدمي يخون اخل سب ببالن هايمانتن حقن قبلس لزي كوني زي تفلاليا هاقرات نزي زي ملكت زرزراوي حقي اسفرن مكلخالو ايسعرا نافلتو كم توستاخي حابريتا من انتخو قوننا كاب حدي مصنعتاو صحوف ستوسده ندك تبعاتيو تقتاو عامس نخفت صمو ازدفافو ام رقو حيتات تقعناو تقامات قدات تقتاو عامس انتقامو قابلنا كنرينا ندك تبعاتيو تقتاو عامس نخفت صمو ازدفافو ام رقو حيتات الكولاو مستن حشيشن ازي بحرزي كاب بعامس كعب بعامس اوي بحري ام زلليو زي ارنبات محزو تيمعبل بحيلي تساوي عمز ناي مفتسام دليتاتن بهجن اب قيقن تدقاقامي اكالاو قونسن متقعتن زر رأي الله سترابيت معباي سئنات سراحن زا امسلوت انقطاتن زبهاري كتماعبل كوغو بروخا يقوليوم سمعي تاوي الرأي انصار حبرة السب ابلع لديك نستيو كوتورت الامهلاو بغول عخا كاب سدراخا بوزوح بدل مس وردكا وزيته تعناو تساقامات قدايات تساوي عمز ه اكلو صعبين زيت دليت انسن زي وحس من صالت انسن بصطاو ركب زم حلال في حماماتن ابصطاوي كفلي اكلات زي حو ما زيتي مورادن ممكانن ناي غولوك انزان رغسي ناشنتي كفالات وي سرعه اكلات وزته لا سنا امراوي صعبينات بسن بعدنا عامت زمص حضور حمام صقتي محبره وصلات شقلوت فتنتات وي تبغستات نفس قتلت بقليلو زي فوسك انزار اسي ناي دك اس مزنبالات تدغاغامي عقرقر مبال ناي مقبل ساعتات مزنبالات ابغزي اتسجيات قانزا ابغزي اتتاوركب مشيقارن كالي ازا امسولو تساقامات يغتل كوبرات تغتاتلتي بخالق تعستو قساب نراخب سهلات مكتالكم بلبئنا نمسكن حاوكم رأيي.
شاتي دمع قبل إذا تلواتي.